تناف ربين يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة إسلام ما تندوغان قسينا إسلام ما تندوغان قسينا ولا تتبعوا جماس خطوات الشيطان إنه لكم عدو مبين إنه لكم عدو مبين إنكم أدوي خيسا قدا وانجي دوبا يا بني آدم يا إلمان آدم لا يفتننكم الشيطان شيطان خوتا شفتات أنا مانجا إذن مكورين إني نمو مكورو فتنان إني سفتن خوت شفتات أنا سنجا خوت صلاة ديفني وام فينيقونا دردر ببريدا خنا درگا گيسا سلا گرتے قرآن حفظے مسجد ربي سلا چسو شمرن گرتے سلا قرآن حفظننی دین کا نگرتے اجابان بریدے فایا گرتے اسی خنا بریدے حواس مجتمع امت سلا مجتمع بریچو درگا گیسا سلا حواس افگرتے فائدہ کبو چوفا گورے ابلیس خوتا شفتا تانا جے شفتا گوڑایچو شفتان کا خرار رب بے گرتے نما سامومی تی ابا شفتان بدان خسالات دیسے مجرمہ شفتا یو جان نما صلاة دیسے گرتے دنکرا گیس دیم صلاة دیسے دلگا ساملے گرتے اکملے تیج هكذا تناف دقي ما مي تك دقي سني ميورن دقي سن دقي ما دقي سني أيه إذن دوبا يا بني آدم جي ربي سبحانه وتعالى يا إلمان آدم يا إلمان آدم لا يفتننكم الشيطان شيطان نكون سلم مكورين خوتا شفتات نجا خوتا ظالمة نجا خوتا صلاة قرتين صلاة نجا خوتا ربي شرك سيف نجا كما أخرج أبويكم أبا غيسني في أيو تيسن من الجنة جنة أباست إسرين كسارين ينزع عنهما لباسهما أفتر راباسي كلام بسي أبا خيني كلام بسي أيو تيني كلام بسي ليريهما سوآتهما لا ميك قام ساني قرتي خسالا قلام بسي قلا إنه يراكم هو وقبيله إسافي إفران إسا جروب إسا إسين أركن GPS إسين رقات أماني نمنو خو ساتلايتي وني ولرقوف قبارا سيقلال يا رخين قبارا نمني قسلال هو أشوف سيارك ربي سبحانه وتعالى الرحمن على العرش استوى بك شوفت سيخنا قبقب ميو سمونتي خدل يدوتات سمونتي يو خدل يدوتات الصلاة والسلام عليك يا رسول الله. نمني قرتي سمون دليد
namni gartee sammuun daleeydu ni galtiif faranjii wayta gartee saatalaayitii tana ol ergitu gara gartee samiidha wayta ol ergitu saatalaayitiin tun lafa tanarratti sii kana GPS sirra gaxxamaniiti takka takkatti waan ati gootu quba qaban informationa amma deengadda gartee Ameerikaa waan jettu Iraan mitira dachii tana jala mitira 305 toora 350 toora kanarratti mitira gat nukureel gartee achi jala dachii jala takka gartee nam tokko duraan dhooyne tolfachuu jirti agarree jirraa jaan amma sigalee waraana biyya abalu hangami kamtu kam dhawu deema kamtu gartee xayyaara kaasee maali ichi gubbaa saatalaayitiin wal hidhaadhaa takka takkatti ati gartee CCTV jaanii mana kee keessatti supermarket kee keessatti asiin teessee kompiitaraan kontrool goota kanama gartee meeshaa fuudhe kaan daleedu tamtu dalagaa moobaayil keetirra godhattee mana teessee gartee kontrool goota waan kana warra saniif kafaltanii kafaltaaf warri kun ni harkata kaameeraa kana laal akkanatti addunyaan tun duba ibliis innahu yaraakum huwa wa qabiiluhu tanaasii fassara laalika jollatti ibliis isin harka isaa fi cifraan isaa isin harkan adawwii tee takka taati gartee inni si arku haati nagarre eenyurra si goddaa eenyurra si goddaa billaa aleeka laalmee beef dubbii tana gallallaale gaxxinxil yoo namoo haa xinxilu taate dubbii gallallaale ati dukkana keessa deemtaa mancaa qabatee ammaa buuca qabatee ammaa xiyyitiidhaan taa'ee si eeggata lafti dukkana sii kurbaa dhawee mataa keessa si dhawaati nagartu dukkanaa bikka fedhe si dhawa ammaa buucaan si dhawa ammaa maaliin si dhawa ati firraa nagartu hattuu si hatuu deemtu ati nagartu suuta si seena immoota ibliis hamtu akka malee ta sheeyxaanaa akka malee hamtu ta sheeyxaanaa akka malee baddu يا رخين إنه يراكم هو وقبيله إني إسين أركا إسا في شفران إسا في جروبين إسا إسين أركان إبليس إسين أركان إسين مو إنا قرتن هيا أدويته خي إني سي أركو خاتي نقر إنيو سي قد أدوي خيدي سي قد تناف ملالا ربي سبحانه وتعالى دوبا قرتي إبليس كان كفر أركنو نقوده نقوده مسائل قرتي ديفنس مسائل جاني قرتي مسائل بيتي تا إيغو طيارة چيخي چمتي قرتي حلالة دوه ديبسو إبليس كيزي إني سيقو باوي سر فرر دويتون خانا قرتي نوكو بيسي نوخاي ربي سبحانه وتعالى نتي ملي وإذا قرآن قرأت أعوذ بالله من الشيطان الرجيم جاء قراء من ويتسنتم بسم الله جاء نياتا ويتنياتم بسم الله جاء هذا مناتي وجه ويترفتم بسم الله جاء سقرا ويتسنتن مالجي أورام بني آدمي في قرتي جني خاو شيطانا بسم الله تيجو اسم جدو قرتي قردو خا ربي سيفي شيطان جدو سيفي جني جدو بسم الله اللهم إني أعوذ بك من الخبث والخبائث ويتأتي جدتي قرتي سين تسقرا ما وني تكسمودت وني تكنجرو إذن بسم الله أنتن شورا قدا تبتي مالف إنه يراكم هو وقبيله أتلم بسم الله انفرادويت من خيكي سينتو بسم الله
namni mana isaa gizee seenu bismillah jaarra gartee aluma firraan bifta ibliisiin witaati qulfii ta'e bismillah ittee bantu mana keesseentu bismillah ittee alattan bifte bakka dhumatte achitti nyaata kee nyaatta bismillah haya gizee ati bismillah malee mana seentu aboo arra bikka bullu harkanne ja iblis adiisayat kana gaawo bikka bullu harkan nyaata siidiyaat bismillah jenne aboo hiraataas harkanne si wajji nyaata si wajji seene jaartitti daama bismillah hin jirtu si wajji daama وشاركهم في الأموال والأولاد نكنا كنو وشاركهم في الأموال والأولاد هريس والإنقبادو المانيس والإنقبادو شيرينجي سينا وجين إذن الإبليس شيطان ني أغرتات إذن دوبة تناف ورّي satellite samii tan argareessa gartee erganii satellite ta waraanaa jira satellite ta gartee nama basaastuu jira wanni kun gonni ol erganiif basaasummaaf suma basaasuuf addunyaa basaasuuf gurbaan gartee Elon Musk jaamu kun satellite 2,000 fi way qabu qaba 2,600 ol torakum lama dibba jagab internet kana garte tujara internet igale dunya tana basase enyu wagoda enyu mali jira takati garte beekh abnaa shayatin ilman shaytana khati kuban qabne khaysan si kuba qaban أبناء الشياطين ميديا عربات وكودو بينقد نخوف الجيز ويا قرتي G7 جاني قرتي بيجي تربة جابان الرولي كبمتي اجتماع أبناء الشياطين جاني فيدن اجتماع أبناء الشياطين أمريكا كندا جاباني مالي بيدوغا سيغلا ورا غرتي تجارو تيجو فرنساي مالي مال جتنين جرماني اوف انجليزي اجتماع أبناء الشياطين جين يعني فيدن إذن أبناء الشياطين الدنيا تنرتي وري شيطان بكبوفة أنغنغب هيا آية براتي مال جا ربي سبحانه وتعالى آية متن أدون خيسان باني إنه يراكم هو وقبيله إسنار كإسا في قرتي شفران إسا قروبين إسا من حيث لا ترونهم إسن مو بكسين أقرر إسنار كنسان إنا جعلنا الشياطين أولياء نتي شيطانا نقون قرتي جعل اللي قون إنيوف للذين لا يؤمنون ور ربي تنام النف شيطان جعل اللي جعل اللي قرتي ربي ور ربي كفر جعل اللي ور قرتي شياطين قبروا إلمان شيطانا أولياء للذين لا يؤمنون ور ربي تنام النف مال جعل اللي شيطاني